وزيراعظم شهباز شريف اڳوڻي گهرو وزير چوڌري نثار سان ملاقات ڪئي آهي. وزيراعظم شهباز شريف چوڌري نثار سان اسلام آباد ۾ سندس رهائشگاهه تي ملاقات ڪئي. ٻنهي اڳواڻن وچ ۾ سياسي صورتحال سميت اهم معاملن تي ڳالهيون ڪيون پيون وڃن. آگاهه ڪيون پيا. اهم خبر جي حوالي سان وزيراعظم شهباز شريف اڳوڻي گهرو وزير چوڌري نثار سان ملاقات ڪئي آهي. وزيراعظم شهباز شريف چوڌري نثار سان اسلام آباد ۾ سندس رهائشگاهه تي ملاقات ڪئي. ٻنهي اڳواڻن وچ ۾ سياسي صورتحال سميت اهم معاملن تي ڳالهيون ڪيون پيون وڃن. بريڪنگ نيوز آهي اوهان سان شيئر ڪيون پيا. وزيراعظم شهباز شريف چوڌري نثار سان اسلام آباد ۾ سندس رهائشگاهه تي ملاقات ڪئي آهي. ٻنهي اڳواڻن وچ ۾ سياسي صورتحال سميت اهم معاملن تي ڳالهيون ڪيون ويون آهن. آگاهه ڪيون پيا. اهم خبر جي حوالي سان وزيراعظم شهباز شريف اڳوڻي گهرو وزير چوڌري نثار سان ملاقات ڪئي آهي. وزيراعظم شهباز شريف چوڌري نثار سان اسلام آباد ۾ سندس رهائشگاهه تي ملاقات ڪئي. ان حوالي سان اوهان کي ٻڌايون پيا ته ٻنهي اڳواڻن وچ ۾ سياسي صورتحال سميت اهم معاملن تي ڳالهيون ڪيون ويون آهن. اهم خبر آهي اوهان سان شيئر ڪري رهيا آهيون وزيراعظم شهباز شريف اڳوڻي گهرو وزير چوڌري نثار سان ملاقات ڪئي آهي وزيراعظم شهباز شريف چوڌري نثار سان اسلام آباد ۾ سندس رهائشگاهه تي ملاقات ڪئي ٻنهي اڳواڻن وچ ۾ سياسي صورتحال سميت اهم معاملن تي ڳالهيون ڪيون پيون وڃن. وزيراعظم شهباز شريف اڳوڻي گهرو وزير چوڌري نثار سان ملاقات ڪئي آهي، اهم خبر آهي ناصر اوهان سان شيئر ڪري رهيا آهيون. وزيراعظم شهباز شريف جي اڳوڻي گهرو وزير چوڌري نثار سان ملاقات ٿي آهي. تفصيل معلوم ڪنداسين سينيئر تجزيه نگار صديق ساجد صاحب کان سر ڪيا تفصيلات هين ملاقات ڪي حوالي سي آگاهه ڪيجي گا. جي بلڪل وزيراعظم شهباز شريف تقريبن ڪوئي ڇهه سات سال بعد چوڌري نثار علي خان سے ملنے ان کے گھر پهنچے ہیں جو کہ فیض آباد میں ہے۔ ذرائع کے مطابق چوڌري نثار علي خان کی گزشتہ کئی دنوں سے جو تھی وہ طبیعت خراب تھی اور ڈاکٹروں نے ان کو جو ہے وہ بیڈ ریسٹ کا مشورہ دیا تھا تو اس بارے میں وزیراعظم کو آگاہ کیا گیا تھا جس پر وزیراعظم شہباز شریف آج جو ہے وہ سخت سیکورٹی میں چوڌري نثار علي خان کی رہائش گاہ پر پہنچے۔ اور ان کی عیادت کی ہے، ان کی خیریت دریافت کی ہے اور یہ بھی وزیراعظم نے اس موقع پر کہا کہ چوہدری صاحب آپ تو ہمیں بھول ہی گئے ہیں، جس پر چوہدری نثار نے کہا کہ ایسی کوئی بات نہیں ہے، اصل میں میری طبیعت جو ہے وہ ٹھیک نہیں رہتی۔ اس موقع پر ملک کی مجموعی جو سیاسی صورتحال ہے اس کے اوپر بھی تبادلہ خیال کیا گیا اور نون لیگ کے ذرائع یہ کہہ رہے ہیں کہ وزیراعظم شہباز شریف چاہتے ہیں کہ چوہدری نثار علی خان جیسا سینئر جو سیاستدان ہے وہ نون لیگ میں جو ہے وہ واپس آئے، اس حوالے سے وہ نون لیگ میں ان کو واپسی کی بھی دعوت دیں گے، ملاقات ابھی جاری ہے۔ جی بہت شکریہ سر آگاہ کرنے کے لیے۔